الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا فريق له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين، جواد صاحب الدرجات بر، دليل الطالبين الحائرين، عطوف سيد الثقلين راج، ورحب الكف للمسترفدين، نبي الراحة الدوما فطوبى لمن لبوا وتابوا مصلحين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھ تو درود مصطفیٰ، صل علی محمدی، عقدہ کشائے دعا، صل علی محمدی، عقدہ کشائے دعا، صل علی محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داعي. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داعي. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا يا خير داعي. جئت شرفت المدينة، مرحبا يا خير داعي. بس دعا تئی روچ کاری، تئی اشارہ ماہ کپ کن، ہو عشق تئی دل بند میگا، زند روزر دار شپ کن۔ سید تو ولد آدم، خاتم تو انبیاء، سید تو ولد آدم، خاتم تو انبیاء، منکر ختم نبوت تارا مولا ژند و کپ کن، منکر ختم نبوت تارا مولا ژند و کپ کن۔ عشق تئی دل بند میگا، زند روزر دار شپ کن۔ واجہ تو جن و انسے، ہر دوئینانی تو ہوستے۔ واجہ تو جن و انسے، او ہر دوئینانی تو ہوستے۔ عشق تئی دل بند میگا، زند روزر دارا شپکل۔ سید تو ولد آدم، خاتم تو انبیاء، منکر ختم نبوہ، تار مولا ژند و کپکل۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی۔ رب تعالی ہزاراں مدد و کمک و توفیق و مہربانیا مرچی مئے و شمئے دیما 29می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان مئے و شمئے دیما پیش بوگائیں۔ رب ذوالجلال اے گوشگا وتی بارگاہ قبول و منظور بکن، اے گوشدارگا وتی بارگاہ قبول و منظور بکن۔ گوشگ و گوشدارگا چی بعد 100% ما شمارا درسانا سنت زندگی نصیب بکن، دینداریں زندگی نصیب بکن و اے گپانی سرا عمل کنگے توفیق نصیب بکن۔ عزیز دوستاں، اصل چیز عمل ایں، عمل نیت مردمے گوش بداری۔ ہما معلومات کہ ترا کار داں کہ آ معلومات معمولاتی بہ بی، تئی علم و زانت و معلومات ہما وہدا کارآمد ایں کہ آئی سرا تو عمل کنگائے۔ اگاں آ علمے، آ زانتے، آ گپے کہ ترا معلومی تو زانے ای و آئی سرا تو عمل نہ کنگائے، تو گڑا ایشی سوال جواب ترا دیگی خدائے بارگاہا۔ اے علمی بھی ترا جست بی، اے معلومات بھی ترا جست بی کہ تو زانتا پرچہ نہ کتا، تو زانتا پرچہ نہ کتا، عمل پرچہ نہ کتا۔ دو ذمہ داری باں، یک ذمہ داری دین و شریعت را وانگ و زانگ و سمجھگ و معلوم کنگ، دومی ذمہ داری گپانی سرا عمل کنگ۔ لہذا ہما رنگا زانگ ضروری ہیں، معلومات ضروری ہیں، ہما رنگا معلومات سرا عمل ہم ضروری ہیں، بلکہ اصل تو عمل ہیں۔ عمل سہارا معلومات حاصل کنگے اجازت ہیں کہ بے عمل نیتا گپا را معلوم بکن، عمل نیتا مسئلہ معلوم بکن، عمل نیتا معلومات حاصل بکن و ہما طریقہ عمل بکن۔ عمل درستگی واسطہ علم شرط ہیں کہ علم بزور حاصل بکن، لیکن بہرحال اشی علم سرا عمل ہم بہ بی۔ تو بہرحال گوستگیں 28 حصہانی توکا نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم مکہ شریف پوریں زندگی کہ وقت و وقت واجہ گوستا 28 حصہ توکا تفصیلاً مئے شمئے دیما آتک، تفصیلاً و تصریحاً کہ مئے شمئے دیما آتکاں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ساری ما اے اجمالی طور عرض کتگا کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹوٹل عمر مبارک 63 سال زندگی، 63 سالانی توکا 53 سال مکہ شریفہ گواست اور 10 سال مدینہ شریفہ گواست۔ 53 سال ما گوں شما ونت و سمجھت، 53 سال زندگی 28 حصہانی توکا و مرچی 29می حصہ کہ آئی توکا مدینہ شریف واجہ روگ، مدینہ شریف واجہ ہجرت کنگ، مدینہ شریفا واجہ بوگ و باقی دگہ 10 سال ہمیچو اللہ تبارک و تعالی منظور بہ بی، رب توفیق و مدد و کمکا ہمیچو کا اللہ تعالی توفیق بدن، منا گوشگ و شمارا گوشدارگ ہمیچو کا تک بیان بی۔ تو بہرحال 53 سال زندگی واجہ مکہ شریفہ گوازیں۔ مکہ شریفہ بلائیں مشکل زمانہ اتاں، درسیں من شمارا خلاصہ ہم گوشتنگوں اور ای طریقہ تفصیلاً ہم گوشتا و ای طریقہ اجمالاً و تفصیلاً دوئیں رنگاں اتکا۔ وتی گنجائش مطابقا ما شما ایشی معلومات حاصل کتا۔ مرچی مئے شمئے نوکیں عنوان ہجرت نامہ ہے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام 53 سال ودی کہ پورا بو مکہ شریفا، نو رب ذوالجلال نیمگا ہجرت حکم آتک۔ درساں ساری مردم معلوم بہ بی کہ ہجرت گوشاں یک جاگہ دومی جاگہ روگ۔ ظاہری ہجرت باستی باطنی ہجرت۔ ظاہری ہجرت ہمیشیں کہ یک شخصے وتی دین و ایمان سلامت کنگ خاطرا، وتی آخرت، فکر آخرت خاطرا، اللہ رضا خاطرا، علاقہ و دیاری یلہ بداں و دین و ایمان ماحول توکا، دین و ایمان دیار و میتگی توکا برو وترا سر بکن۔ یہ تو ظاہری ہجرتی۔ لیکن باطنی ہجرت اشیں کہ انسان فیصلہ بکن دل توکا کہ ما مرچی و بعد گناہ و خدائے ہچ رنگیں نافرمانی نہ کئیں، ہر رنگیں غلطی کہ زانتا کتا نہ زانتا کتا مرچی و بعد نہ کئیں نی۔ وہی طریقہ نوک و تازہیں و پاکیزہیں ہمتی گوما بی بی۔ انچو کہ ظاہری ہجرت مردم یک نوک دگہ وتی کوہنیں جاگہ چی نوکیں جاگہ رو، باطنی ہجرت توکا ہم ہمے بی کہ مردم کوہنیں ارادہ و نیت و جذبہاں چی نوکیں ارادہ و نیت و جذبہ نیمگا رو۔ ہاں نوکیں جذبہ چی بی کہ اللہ فرمانبرداری مرچی بعد کئیں، ہچ رنگ گناہ و خطا خدائے نافرمانی نہ کئیں۔ ساری ما عرض کو انچوں کہ نبوت ابتدا گوں راستیں وابانی ذریعہ بو۔ ہما وہدا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا نبوت و پیغمبری رسے، آ وقتا پیغمبری رسگا چی ساری پیغمبر علیہ الصلوۃ والسلام راستیں راستیں واب گی، ہرچی واب دیست ہما وڑ بو۔ تو انچو کہ نبوت ابتدا گوں راستیں واباں بو، ہمے طریقہ ہجرت ابتدا ہم گوں راستیں واباں بو۔ ہجرت درگتا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم واب دیست، واجہ را واب پیش دارگ بو۔ نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، رافت مجسم، رحمت دو عالم، صلی اللہ تعالی علیہ وسلم۔ واجہ وپتا واب گندگائیں کہ ما ہجرت کنگا اوں یک نخلستانی علاقہ نیمگا۔ ما ہجرت کنگا اوں یک انچیں جاگہیا کہ آ جاگہ مچ مچی مچ بازیں مچ علاقہ نخلستانی جاگہی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تمنا و ارادہ و خیالات و واجہ فکر مبارک ای نیمگا بو کہ امید منا یمامہ نیمگا روگے حکم دیگ بی، ہجر نیمگا روگے حکم دیگ بی۔ لیکن رب ذوالجلال اللہ تبارک و تعالی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را حکم دا کہ آ جاگہ ترا پیش دارگ بوتا، اودا مچ مستیں مچیں و نخلستانی علاقہ و ترا اودا ہجرت کنگی، آ جاگہ نام مدینہ منورہ، زادہا اللہ تنویرا۔ لہذا جاگہ نام مدینہ منورہ، زادہا اللہ تنویرا۔ آ جاگہ نام مدینہ شریفیں کہ یہ کوہنیں نام یثرب انت۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را جاگہ پیش دارگ بوتاں، کجا رئے؟ ہما جاگہ تئی دل و لوٹی ہمودا برو۔ کن سیرین علاقہ رئے، بحرین علاقہ رئے، مدینہ رئے، کجا رئے؟ ہما جاگہ تئی دل لوٹی، ہما جاگہ تئی دل مانی ہمودا برو۔ انچو کہ اگر شخص یکے کرا یک مہمانی بی بی، عزت داریں معززیں مہمانی بی بی، مہمان آرا وتی تمنا ءِ مطابقا چلائینگے کوشش کن۔ ہما لوگا مردم میزبان مہمان آرا گوشی، ہما لوگا تئی دل مانی، ہما لوگا ببو، ہما جاگہ تئی دل مانی، ہما جاگہ بنند، ہما کرسیا تئی دل و لوٹی، ہما کرسی سرا بنند۔ دسترخوان کہ لگی، ہما وراک ترا وشتر بی، ہمائی بزور، ہما تمنا کہ تئی، ہما ورگ کہ تئی تمنا ایں، ہما ورگا بور۔ مہمان اشارہ سرا مہمان تمنا آنا پورا کنگ بی، مہمان اشارہ گوما مہمان خواہشتانا پورا کنگ بی۔ محمد رسول اللہ رب ذوالجلال مہمان پیمائیں۔ رب ذوالجلال محمد رسول اللہ آرا علاقہ پیش داراں کہ کجا رہے، ہر جاگہ رہے، تئی جاگہ مائن۔ لہذا بدبختیں مکہ مردمان ترا سخت تکلیف داتا، تئی سرا مظالم زیادہ کتا، مصائب زیادہ کتا، شدائد زیادہ کتا، مظالم زیادہ کتا۔ لہذا نو تئی جاگہ ہما جاگہ کہ تئی دل و لوٹی، ہما جاگہ برو ہجرت بکن۔ منی رب ذوالجلال نیمگا اجازتیں، سہیم علاقہ و میتگانی توکا کجا روے؟ محمد رسول اللہ مدینہ منورہ تعیین کو کہ من مدینہ شریف رویں، رب ذوالجلال نیمگا مسلمانانا گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را اجازت دیگ بو کہ اگاں شما رئے گڑا مدینہ شریف نیمگا بروئے۔ بیعت عقبہ چی بعد ہجرت شروع بو۔ بس ایشیا مردم بھی سمجھی کہ ہجرت واسطہ نبو کہ نعوذ باللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کافرانی شدائدانی کرا ترست۔ اے غلط سوچی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف آئی ظالمانی کجام تیرا کہ آہاں واجہ خلاف استعمال نکو، کجام ظلما کہ واجہ گوما ہن نکو، کجام مصیبتا کہ آر مصیبتارا واجہ سرا دور ندا، آہانی سلاح کجام تیرا کہ آیا واجہ خلاف استعمال نکو، کجام سلاح و اسلحہ کہ آ محمد رسول اللہ خلاف استعمال نکو۔ اگرچہ محصور شعب ابی طالب جیل بی بی، یا کہ مکہ سنگ لاخیں زمین بی بی، یا تو طائف دنیا سنگانی چیرا بی بی، ایشیا چی باوجود محمد رسول اللہ کوہ بنے ہمت و جرتانی استقامت بلاہیں مضبوطیں کوہ بنے، کس ہمت دور دات نکو۔ یک تہنائی مردمے، پوریں علاقہ یہ مخالف، پوریں سردارا یہ مخالف، پوریں دنیا یہ مخالف، منوکا یہ نی، ہمراہ یہ غریب و مسکین، اے پیمیں کمزوریں جماعت باوجود اے پیمیں مضبوط و اعلیٰ و بالائیں مشن یہ گونا انگتا محمد رسول اللہ وتی ہمتانا دور ندا، استقامت کوہ بے اوشتی۔ اے واجہ ہمت ات۔ اگاں واجہ نعوذ باللہ بترستیں، گڑا ہما ٹیم کار جندی اللہ داتگا۔ ہچبر نہ ترسے واجہ۔ لیکن محمد رسول اللہ چارے ایمان و دین و اسلام ہما درچکے منا گونے، ہما نہالے منا گونے، ما مکہ شریفا کشتا، آ نہ رودگائیں، بہر پر نہ کنگائیں، بر پر نہ کنگائیں، ثمرات پر نہ کنگائیں، آباد و سرسبز و شاداب نہ بوگائیں۔ آ درچکے کہ ما کشتا، آ درچک نہ رودگائیں۔ ایا ایمان درچکے ما کشتا، آ درچک بر پر نہ کنگائیں، لہذا نوں مجبور بنتا کہ اے درچکارا مارچیں جاگہ یا کشگ بی بی کہ آ جاگہ زرخیز بی بی، آ جاگہ اے درچکارا سرسبز و شاداب بکن۔ اے خاطرہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ایمان درچکارا مدینہ شریف کشگے ارادہ فرمائیں، ہمودا محنت کنگے ارادہ فرمائیں۔ ہزار کوشش باوجود وہدے کہ بر نیارتے، نو واجہ درچکارا ہمودے کشگے نیت فرمائیں۔ اے واسطہ نہ کہ نعوذ باللہ واجہ ترست، ہچبر نہ ترستی۔ جرأت کوہ بنے واجہ اوشتات، مشکلانی دیمپان بو، ما ظالمانی مقابلہ کو۔ تہنا ایوکا غریب و مسکینانی گوما، بے سر و سامانیا۔ اے واجہ ہمت اتاں، اے واجہ جرأت اتاں۔ آ جاگہ وہدی کہ غریبارا عزت مبی، آ جاگہ فقیرانا عظمت مبی، آ جاگہ انسانیت قدر و قیمت مبی، آ جاگہ ایمان درچک کجا بر پر کن۔ آ جاگہ وہدی کہ کستر مزت احترام مبی، آ جاگہ وہدی کہ بدکاری زیادہ بی بی، آ جاگہ بت پرستی زیادہ بی بی، تو آ جاگہ چی، آ علاقہ چی، آ میتگا چی ایمان درچکارا نہال کنگ بو، ما مردمانی کرا کشگ بو کہ آ مردم پاک دامنی ایمان والائی مومنی مسلمانی نرم دلی مردم اتن۔ اودا کشگ بو۔ بہرحال عزیز دوستاں، تو من عرض کو کہ مقصد ہجرت کہ ایمان بر گیشتر بیاری، اے واسطہ درچک جند اودا کشگ بو، نہ کہ اے واسطہ کہ نعوذ باللہ مسلماناں ترسیت۔ بہرحال دومی تعصب جنازہ ہم در اتک۔ تعصب جنازہ۔ جند پیدائشی علاقہ یلہ کو، پت و پیرکانی علاقہ یلہ کو، جند وطن یلہ کو، ما دین و اسلام خاطرہ، جند لوگارا یلہ کو، ما اسلام و دین خاطرہ، پت و ماتانا یلہ کو، اسلام و دین خاطرہ۔ اے احساس دلائیں، اسلام احترام چہ پتا چی بھی دیمائیں، اسلام احترام چہ ماتا چی بھی دیمائیں، اسلام احترام چہ وطنا چی بھی دیمائیں، اسلام احترام چہ جند لوگ و اہل و عیالاں چی ہم دیمائیں۔ درسے لکیں اسلام خاطرہ ہجرت بکن۔ اے سمجھے خاطرہ تعصب جنازہ در کنگی۔ اے واسطہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوتی اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی گوما ہجرت فرمائیں، ہجرت حکم بو۔ واجہ صحابہاں وہدے کہ اجازت دا کہ رب ذوالجلال اجازت داتا کسے ہجرت کنے لوٹی مدینہ شریفہ برو۔ بہرحال آ زمانہ ہجرت کنگ بھی آسانی کاری نیا۔ اور دومی ایشی مکہ چہ مدینہ نزدیک نہیں، سک دوری۔ 300 یا 250 میل، سک بازیں، سک دوریں، سک باز دوریں۔ عام سمجھگ و آسانی واسطہ یہ بسم تربت کراچی نزدیک، پیدل روگا، پہ اشتر سر روگا، سفر مشکلات۔ بہرحال دوریں، مکہ چہ مدینہ دوریں۔ ایشی واسطہ زادہ راہ ہم لوٹی، سفر خرچہ ہم لوٹی، سہولت و آسانی ہم لوٹی، مردم و ہمراہ ہم لوٹی، سواری ہم لوٹی۔ بہرحال ہجرت حکم دیگ بو۔ درسن ساری حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ گوں وتی لوگی حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہ گوں وتی چکے گوما روان دوان ہجرت نیتا۔ حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ گوں وتی لوگی حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہ گوں وتی چکے گوما ہجرت کنگائیں۔ حضرت بی بی ام سلمہ ءِ مردم گنداں کہ مئے چکارا ابو سلمہ وتی لوگیارا زورگائیں، مکہ ڈن کشگائیں، مردم کاں وتی چکانا پچ گراں۔ ام سلمہ ءِ مردم کاں، گوشی ما ندیاں بی بی ءَ۔ بی بی ام سلمہ ندیاں۔ بی بی ام سلمہ حضرت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم لوگی۔ ابو سلمہ ءِ وفات ءَ چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام پد بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا ءِ گوما نکاح فرمائیں تو بی بی ام سلمہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم لوگی بنے۔ کہ بہرحال شروع ابو سلمہ ءِ لوگیا۔ ابو سلمہ ءِ کرا مردم پگے بی بی ام سلمہ، شما تر ندیاں نیشیا۔ تو تہنا برو۔ ہجرت کنگی تہنا برو، ما تر ندیاں ایشیا۔ بہرحال ایشاں بی بی ام سلمہ داشت۔ آیا گو من لوگیا ندی، من تہنا رہی۔ بس من فیصلہ کتا من روگی، بس من روگی۔ بس تہنا سفر کو شو۔ بی بی ام سلمہ گوتی چکا تہنا بو۔ ابو سلمہ رضی اللہ تعالی عنہ مردم ہم آتکا۔ ابو سلمہ مردم کہ اتکاں، بی بی ام سلمہ کٹے چکا را پچے گی۔ ہی چکا نہ دیاں، یہ میں چکے چکے، تئی نہیں۔ چکے زو شو، چونی مصیبتی اتکن۔ چک جدا، مات جدا، پت جدا۔ چکے چا وتی ماتا جدا بو، اللہ رضا ء دین اسلام خاطرا۔ ماتے گوں چکا جدا بو، اللہ رضا و اسلام و دین خاطرا۔ پتے گوں وتی چک و جنی آدما جدا بو، اللہ رضا و دین و اسلام خاطرا۔ حضرت بی بی ام سلمہ تہنا نشتا گریوگائن۔ چک مائی مردین مردمان بو، مردین جند مدینہ شریف شو، تہنا یہ عالم بو۔ حضرت بی بی ام سلمہ صحب و بیگا نشتا گریوگائن۔ بی بی فرمائنی، من ناکوزتکن بزگ بو کرا۔ یہ بیچارہ چیا شما بزگ کتا؟ چیا لدی بلی رو وتی وڑا، اجازتی بدی ایش کہ چیا شما ذلیل کتا؟ اجازت بدے بلی رو، بزگیں جنی آدمی۔ چک شما آہاں برتا، مرد شتا، تہنائیں، چون بکن؟ بہرحال شم بی بی گوشی، بزگ بو، شما اجازت دا۔ منی چک بیشن دا۔ اور چکارا من زو، وشترارا من زو، ای من نچار تہنا۔ تہنے تہن سفر شروع کو۔ تہنے تہن۔ اے ہمت آ زمانہ جنی آدمانی ایمانی قوت اصلا۔ مکہ چہ مدینہ انچو دور، 300، 250 میل دور سفرا، ایک جنی آدمی، شپے تہاری، روچے تہنائی، وہی بلا، بلا، بلا مشکلات، سفر جنجالی، عذابی ٹوکری۔ ایشی چی باوجود، بہرحال، بی بی تنے تہنا فیصلہ کتا، من محمد رسول اللہ وتی مردیں آدمی کرا روگی۔ بہرحال، بی بی ام سلمہ فرمائنی، ما اشتر سرا درات کو، روگا لگت۔ دیما روان چریں حضرت عثمان ابن طلحہ رضی اللہ تعالی عنہ دیما آتک۔ حضرت عثمان ابن طلحہ رضی اللہ تعالی عنہ چارے کہ یک جنی آدمی یک ننکی گونا، گون ننکی گوما بلاہیں سفری ارادہ کنگائیں، راہ تہنائی روگائیں۔ حضرت عثمان ابن طلحہ رضی اللہ تعالی عنہ، حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا را جست کو، اے تہنائیں جنی آدم، تئی ہمراہ کئے ایں کہ چوشیں بلاہیں سفرے نیت دارگائے؟ بی بی فرمائنی، وہدی کہ تنی ما منا حضرت عثمان ابن طلحہ ملاقات بو، ملاقات سرا سوال بو، سوال جواب من دا۔ آئی منا جست کو کہ چوشیں بلاہیں سفرے نیت دارگائے، تئی ہمراہ کئے ایں، تئی مردم کئے ایں، تئی لشکر کئے ایں؟ تو بی بی فرمائنی، من گو لا واللہ الا اللہ وابنی ھذا، لا واللہ الا اللہ وابنی ھذا۔ رب ذوالجلال قسم، اے منی گونڈو ء علاوہ دگہ من ہمراہ نی، منی مولا کریم ء علاوہ دگہ من ہمراہ نی، منی ہمراہ یکی رب ذوالجلال و منی یکی ننکیں گونڈیں معصومیں چکیں۔ من دگہ ہمراہ نی، من وتی مولا کریم حکم پورا کنگ ء خاطرا وتی مردیں آدم حضرت ابو سلمہ ء کرا من مدینہ شریف ء سفر ء ارادہ دارگاؤں۔ بس منا مدینہ روگی، من تہنا اوں، دگہ کس ہمراہ نی، چونکہ من اے رنگا دارگ بوتگوں۔ واہاں پدا رندا من اجازت داتا، بس من ہمت کتا دراگی روگی۔ حضرت عثمان ابن طلحہ رضی اللہ تعالی عنہ واجہ فرمائیت کہ بیا واجہ بی بی تی ہمراہ بیں، تہنا شر نہیں۔ بی بی ہشترے مہار گپت، بی بی دیما بو، حضرت عثمان ابن طلحہ دیما بو، بی بی ہشترے سواریں پشتائیں سفر جاری۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ من وتی زندگی حضرت عثمان ابن طلحہ رضی اللہ تعالی عنہ وفاداریں شریفیں انسان ہچبر من ندیستا۔ کہ آئی شرافت و آئی حیا و غیرت و ایمان ای عالم کہ ہر وہدی کہ اشترا داری منزلی رسی جاگہی دارگی بی نماز و دگہ حاجتیا، اشترا نادینی، اشترے نادینگا بعد روت و دور اوشتی وتی دیما بی ہمانگو کن۔ ما چہ اشترے سرا ایر کان، ایر آگا بعد پدا کیتیں اشترا زوری رو درچکے چیرا بندی و وپسی آرام کم دور ما یک جاگہیا۔ دانکہ ما وتی ضرورات و حاجتاں پورا باں، وتی کار و باراں سجیں فارغ باں، ما واپس روگے نیت وہدی کہ بی ما کاہاں روگے جاگہ اوشتن۔ حضرت عثمان ابن طلحہ وتی اشترا کاری، اشترا زوری میں نزیکا کاری، اشترا نادینی پدا واپس رو، ہمانگو دور اوشتی وتی دیما ہمانگو کن۔ اشیا چی بعد نو پدا وہدی کہ رو دور اوشتی، نو ما اشترا سوار بان، نو پدا کہ میں نزیکا اشترے مہارا زوری دیم پہ مدینہ شریف سفرا پدا جاری و ساری کن۔ اے گوشی واجہ شرافتا، کرامت و ظرافتا۔ عجیبیں شریفیں انسان کہ من وتی چما چشیں شریفیں انسان نہ دیستا، نیکیں مردم۔ اینچو حیا، اینچو جنی آدمانی خیالداری، و اینچو پاکیزیں فطرت کہ اشترا کاری، ما کہ سوار بوگا ما رو دور اوشتی دیما بیا ما اوکا۔ ما کہ سوار بنو پدا کیت۔ ما کہ ایر آگی باں اشترا نادینی دور رو اوشتی دیما بیا ما اوکا۔ ما اشترا سرا ایکا نو پدا کی نزیک۔ اے شرافت ہیں۔ مرد آدم باید انچو بی بی۔ اے حیا و غیرت ہیں، ایمان تقاضا ہیں۔ عجیب اشیں کہ مئے ماحول و زندمان چہ اے پیمیں شرافتاں بے انتہا دور۔ مردمانی خصلت و عادتاں بچارے، مردم عجب حیران بی۔ راہانی سرا یک دمکے اینچکیں دمکے جند دو بچلیں، پدا ہمے دم مردم منول سر نشتگاں، گپاں ہاں، مجلسیں، دیوانیں۔ یک جنی آدمی گوزی رشی چو تکلیف بی، چنچو مشکلات سامنا بی جنی آدم ادا گوزگ۔ و آ زمانہ تو ای بوتا کہ مردم جنی آدمی سواری سوار بوگا یا نزدیک مردم نہ اوشتاتگاں، دور شتو اوشتاتگاں، دیم بھی ہما کتا۔ ادا ای عالمیں کہ ہما جاگہ کہ جنی آدم گوزگ راہیں، ہما جاگہ جندا بنن۔ تو جنی آدمی نہ گوست کاں، گوزگا مردم چنچو مشقت و تکلیف بی، سواری سوار بوگا چنچو مشقت و تکلیف بی۔ تو بہرحال اے آداب خلاف ہیں، چمیش شریعت منع کتا، راہ سرا منندی مردم، راہ سرا منند۔ راہ سرا چیا نندے؟ راہ سرا منند۔ کہ انسان بعض اوقات اشی تکلیف بی مردمارا۔ جنی آدمی گوزی ای واسطہ مشقت بی، تکلیف بی۔ حیاداری مردمی گوزی ای را تکلیف بی۔ بہرحال عزیز دوستاں، حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا گوں وتی مردیں آدم حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ وتی چکے گوما اے طریقہ اول سرا شروع آ وھدی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہجرت اجازت عطا فرمائیں کہ شروع ابتدا و بندات آ ہمیں صحابی ہجرت کو مدینہ شریف سر بوت۔ اور پدا بی بی ام سلمہ وھدی کہ دارگ بو، اے اندازہ حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا وتی ہمراہ، حضرت عثمان طلحہ رضی اللہ تعالی عنہ گوما ابھی تنعیم جاگہا واجہ ملاقات بو، ای طریقہ آئی را برتی وتی مردیں آدم کرا سری کو۔ تو ای طریقہ مسلمانانی ہجرت یک سلسلہ شروع بو۔ مسلماناں ہجرت کو، مکہ شریفہ چی مدینہ شریفہ ہجرت یک سلسلہ باقاعدہ شروع بو۔ مسلمان یک یک روانہ۔ اے تو اولی مردم اتاں شاں ہجرت کو۔ فرمائنی پدا چاریں حضرت احمد بن جحش ہم لوگ وتی قبل کو روگائیں مدینہ شریفہ۔ پدا چاریں عبداللہ بن جحش ہم وتی لوگ قبل کو سیدھا روگائیں مدینہ شریفہ۔ پدا چاریں عامر ابن ربیعہ رضی اللہ تعالی عنہ ہم وتی لوگا را قبل جا دیم پہ مدینہ شریفہ۔ عامر ابن ربیعہ رضی اللہ تعالی عنہ لوگی بی بی لیلیٰ رضی اللہ تعالی عنہا ہم وتی لوگا را قبل جا دیم پہ مدینہ شریفہ۔ عتبہ شیبہ ڈنا در اتکاں، ابو جہل ڈنا در کے چاری، یک یکا مکہ لوگ کبل بوانا، عجب حیران بند۔ اور یکی دومی گوشگا لگن کہ بچا ای شمے برازتکے کاراں۔ مردمانی درمیانا نعوذ باللہ چونیں تفریقی کتگی کہ مردم یکی دومیا چی بیزاراں اور ای طریقہ مردم ہجرت کنانا علاقہ و بازارا یلہ دیانا روانا۔ علاقہ و بازارا یلہ دیانا روانا۔ جاگہ خالی بوگی۔ ہر آبادی ءَ را یک بربادی استیں، ہر بربادی ءَ یک آبادی استیں۔ یک جاگہے آبا بچار کرونڈیں، کسی بے نکن، جنگلیں، زمانہ بچار آبادیں، علاقانی گوما، بازارانی گوما، تر و تابانی گوما، خوبصورت۔ اے رب ذوالجلال کرم نوازیاں و ہمیں قیامت دلیلاں کہ بچا یکی آبادیں، یکی بربادیں، جاگہی ویرانیں، پد بچا آبادیں، بری تعمیریں، بری تخریبیں، بری زندگیں، بری موتیں، بری صحتیں، بری تندرستیں، بری شدائدیں، بری وشی و خوشحالی، مختلف قسم حالاتانی دیم پانا۔ دنیا یک رنگ و دروشما نہیں، بری ای نمگا، بری آ نمگا۔ تو دنیا چو ڈولے پیما، بری چائے توکائیں، بری چائے ڈنائیں، بری بچا آ پیما، بری بچا خالی، بری گونڈویا گونی، بری جنی آدمیا گونی، آپ کشگائیں، بری مردی آدمیا گونی، آپ کشگائیں، بری گونڈویا گونی، آپ کشگائیں، بری بچا شاہیا گونی، بات کشگائیں، بری بچا شپانکو یک چرواہیا، یک شوانگیا گونی، آپ کشگائیں، ڈولن چو کہ دست بہ دستیں، بری یکے کرائیں۔ یہ دنیا بھی ہمیں وڑا، آبادی بری یکے کرا، دولت بری یکے کرا، وشی بری یکے کرا، غم بری یکے کرا، مختلف قسم حالات ہر یکے دیم پان۔ تو بہرحال چاری کہ یہ آبادی جاگہ یک یک لوگ کبل بوانا سجا روگا، مدینہ شریف علاقہ خالی بوانا۔ فرمائنی ایشی چی بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ نیت کو کہ ما ہم رہی مدینہ۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ آ حضرت عیاش ابن ابی ربیعہ رضی اللہ تعالی عنہ و ہشام ابن العاص رضی اللہ تعالی عنہ پارٹی بنائیت باقاعدہ بے روان نے۔ اور اشانی مجلس و اشانی دیوان بو، اشان باقاعدہ میں گو کہ بھی باندا درکہانے روان نے، بلے پلان بنی ذی غفارے، پلان تالاب کرا بیائے، ہمودا جمع بننے سو بسرا، پہ درکہانے روان نے۔ بلے یک کاری ہستیں، ہر کجا مردمی لیٹ بو، پش کپت، نیاتک، آ وتی ذمہ دار وتیں۔ دومی ساعتی انتظار نبی، وقت سرا کسی نیات، بس دکان روان نے۔ حضرت عمر رضی اللہ تو منظمی انسانی۔ بہرحال، دومی کہ روچ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہجرت عجیبہ۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ وتی چمانی گوما گندگاؤں۔ کمانی ما وتی کوپگا ایر کتا، تیری ما وتی دستا کتا، زہمی ما گورا کتا و نیزئی گونڈیں وتی لانکا بستا۔ مکہ ء بری ای مجمع ء توکا پتری اعلان کاں کہ کسی ء وتی شاہ الوجوہ شمے چہرانی سرا خدا ء لعنت۔ شمے پونز ماں آکانی گوما یک جگہ بہ باتاں۔ ہر کجا مردم اے ہمے ارادہ ایں کہ آئی مات بگرے گڑا بیت مرچی عمر ء مقابلہ۔ ہر کجا مردمے ارادہ ایں کہ آئی چک چورا بہ باں گڑا بیت ماں حضرت عمر ء مقابلہ۔ ہر کجا مردمے لوٹی کہ آئی جن جنوزان بی بی بیت مرچی پلائیں میدان ء منی مقابلہ۔ ہر مجلس و دیوانے توکا روانے ہمی دھمکی دیانے، آ مجلسا رو ہمی دھمکی داں، داں کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ مکہ شریف شو، کعبہ شریف شو، کعبہ شریف طواف کو، طواف بعد دو رکعت و دو گانا ون، دو نفلا چی بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ سیدھا وتی سفر درات، کسا بھی ہمت نبو ایر گپی بوشی۔ حالانکہ اجازت نیا، آ مردم ہجرت کنگ اجازت کو، مردم داشت جتی، مرو مدینہ مرو، ہمیں دم ظلمانی چیرا بو۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ پدر پدر اعلان کو، من روگا ہوں، کسی وتی چک چورا کنگے بے منی نیمگا، دست بج منی مرد کی، کس نیاتک بھی، کس ہمت بھی نبو، اے مقابلہ کس جرات نہ کو۔ ہی طریقہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ وتی ساتیانی کرا شو، چارتی حضرت ہشام نیتکا، بلکن کاری بوتگی یا کہ مردمیا داشتا، کافرانی چونکہ ہمی ترتیبی چلگا مردمان نیشت۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت عیاش رضی اللہ تعالیٰ عنہ گوما مدینہ شریف سفر شروع کو، مدینہ شریف شت۔ اے دوئیں کو شتا مدینہ شریف شہر سر بوتاں۔ ابو جہل سہی بو کہ منی ناکوزتک شتا، ما سہی نوں۔ حضرت عیاش ابو جہل ناکوزتک۔ ابو جہل حارث رضی اللہ تعالیٰ عنہ کہ رندا مسلمان بو، ابو جہل براتا۔ تو بہرحال ایشی را ہمراہ کو، بیا رواں ایشی کاراں، ایشی نیلاں روگ۔ ایشی سیدھا مدینہ شریف۔ حضرت عیاش رضی اللہ تعالیٰ عنہ را گوشی کہ تو ہمائی مکہ را یلہ کتا، اتکگے مدینہ شریفا، تئی ماتا نانے ورگ و آپے ورگ یلہ داتا۔ اور تئی مات ما روچے سرا کپتا، بزگ کتا وتارا، گو ماتا سوگند وارتا، جب تک عیاش ما وتی چما مکہ مگندیں، نہ من نان وری نہ سرا رندیں۔ نہ من سائگا نندی نہ سرا رندی، دوئیں کارا نہ کن۔ لہذا تو چو بکن، تو بیا ہمود مکہ بیا، یلہ دے مدینہ مبو۔ سخت سمجھائیں تھی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چونکہ ایک سیاسی، سمجھداریں، بیداریں، دانشوریں انسان ہے، تو یہ سمجھائی لچیاں ہاں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں، عیاش مرو گوں شانی کو، یہ لچیاں ہاں۔ مات بزگیں۔ حضرت عیاش فرمائیت کہ مات وترا اے وڑ تکلیف کتا، لہذا من رئیں، بلے مات سوگند پورا بی پدا کائیں۔ مات گوشت مکہ بگندی نوں سائگا نندی نا، بلے منا گندی سائگا نندی پدا ما کائیں۔ اور دومی ایشی منا مال و دولت بی مکہ بازیں است، منی ارادیں کہ آ دولتاں بی کاریں گو مئے واسطہ سہولت بی، ضرورت بی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ہزار کوشش کو، بج مرو گوں، بھئی ایشن گوں مرو گوں، اے لچی مردم ایشن کال لچی۔ ایشی نام رئیں کہ منی ضرورت ہے۔ اے گپ راست ہے۔ آخر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائیت، من زانی تو ماتے واسطہ روگائے نا؟ تو ماتے واسطہ روگائے کہ تی ماتا گوشتا من سرا نرندیں۔ تو ماتے واسطہ روگائے کہ تی ماتا گوشتا من سائگا ننندیں۔ انچو من ترا ضرور گوشیں، تی ماتا را مکہ ءِ آسیں گرم نیمروچی وہدے کہ ستائینی، مجبور بی برو کاپرے چیرا بنندی۔ اور تی ماتا را اے گرم و جل و زیادہ چلانی وجہ چی بوٹ کے تنگ کنگا لگا، مجبوری شکی بزوری سرا برندی۔ مرو، رو چی ضرورت ہے؟ دو روچ بعد ور رو سائیگی نندی، ور رو تی وتی سرا رندی۔ بوٹ کے تنگ کنگ شروع کن، نو زن سرے نرندگ چیا گوشن۔ اور اے طریقہ، اے مکہ ءِ گرم، مکہ ءِ گرم کہ نیم روچی شر ستائینگا لگی، مجبور بی ور رو سائیگا نے، ہچ گم مکنت۔ اے مسئلہ وال نے، تو چا پریشان ہے؟ شینا مریں سوگند وارتا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما کہ اچھا تو کہ چو فیصلہ کتا گڑا یک کاری بکن۔ منی مشورہ ہمیشہ اول مرو۔ اگاں تو رہے، اے منی اشتریں، سکے تیزیں اشتری۔ اے اشترا بزور، اے اشترا وتی گوما برگوں۔ اور اے طریقہ ہا تو ہر جگہ چارے حالات خراب بوتاں، اے لچی ٹگی کنگا ہاں، بس اشترا بجاں یک مہمیزی بدائی کہ کلی بکاں اشترا، سیدھا بتچ بیا، وتی جانا کش۔ تاکہ شانی تو پندل تہا مکپے، شانی لچی توکا، شی مکر و فریب توکا مکپے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بہرحال اشترا دن۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اشترا زوری سیدھا ایشانی گوما سفرا رو، سفر جاری بی۔ مکہ روگا ہاں، راہ کپا ابو جہل نو چالا بچار لو، چکر لوچی، ہر جگہ لوچی کن۔ ابو جہل چونی چالے جائیں ایشی گرگے واسطہ۔ چارے تیزیں اشترے گونی، چومی جاگے ما ہنر بکنا، اے مارا شاٹ کن تچی رو، رپو چکر بی۔ حضرت عمر، حضرت عیاش رضی اللہ عنہ را گوشی، بچا تو چو بکن، منی اشترا سک دم برتا، بزگیں اشتری، کمزوریں اشتری، تو چو بکن وتی اشترا مارا سوار بی، بلے منی اشتر جانورے بیچارہ بزگیں، دموکاں بلے کموکے۔ منی اشترا ما یلہ دئیں، تئی اشترا سوار بیں گوں، بلے منی اشتر کموکے دمکاں بزگیں۔ شیاو بس شریں گڑا۔ اے اشترا کہ نادینی، اشتر سرا چہ ایر کے، فوراً وت ساری پروگرام بنائیں تا پلان جاگہ رسی، شما داراں گرن نہیں۔ فوراً حضرت حارث گوں ابو جہل گوں ما دوئیں، اے حضرت عیاش را گراں، اے دست و پانداں بنداں، اور اے طریقہ جیل کناں، سیدھا مکہ توکا جنان کناں، پتران مکہ توکا پتریننتی، اور ہر مجمع کرا برنتی، بروئے وتی مردم ہم بیارے و ہنی گوما ہمیں وڑ بکنے، بروئے وتی احمق ہم بیارے و ہمیں وڑ بکنے ہنی گوما، ہما مردم کہ شمے سیاد و وارث، کہ تتکگاں شتگاں، مکہ ءَ را یلہ داتا مدینہ ءَ شتگاں، شما برو آہانا بیارے و ہمی طریقہ بجنے تاکہ بلے عبرت نشان باں۔ اے آہانی پروگرام ءَ۔ فرمائنی کہ حضرت عیاش رضی اللہ تعالی عنہ ای طریقہ پہ دھوکہ و لچی گرگ بی، آیارا جیل کنگ بی، اور اشرا سیدھا براں و جیل کناں، یک کمرہ توکا بند کناں۔ داں کہ پدا حضرت عیاش رضی اللہ تعالی عنہ جیل بی، زمانے تک جیل بی، داں کہ جنگ بدر بعد نو در کے۔ جنگ بدر چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائنے، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وھدی کہ مدینہ شریف شو، 40 روچ تک واجہ ہمیں دعا کو، اللهم انج الوليد بن الوليد وعياش بن أبي ربيعة وسلمة بن هشام۔ پیغمبر علیہ السلام ایشانی واسطہ دعا کو، یا اللہ تمامیں کمزوریں مومن مسلماناں مدد بکن۔ یا اللہ ولید بن ولید ءَ رہا بکن کہ کافرانی پندلانی جیل زندان توکا انت۔ یا اللہ حضرت عیاش ءَ رہا بکن کہ ناحق جیل ءَ بند انت۔ ای طریقہ دعا کو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر فجرا 40 روچ تک فرمائنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایشانی واسطہ دعا کو، یا اللہ ایشان رہا بکن، یا اللہ ایشان نجات بدے، یا اللہ ایشان نجات بدے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر فجرا حضرت اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین کہ ہما کہ جیل اتاں، جیلا بند اتاں، ہنی واسطہ دعا کو، دعائے خیر کو، ہنی رہائی واسطہ۔ بہرحال، ای طریقہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ وھدے کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہ ہجرت کو، رندا شی خاندان 20 مردم ہم اہل مردم آتک، ایشانی گوما بوتاں گوں، ای طریقہ مدینہ شریفہ داخل بوتاں۔ اور ایشانی توکا حضرت زید بن خطاب رضی اللہ تعالی عنہ ہم گون گوں۔ و حضرت زید بن خطاب رضی اللہ عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ مستریں براتا۔ و حضرت عمر چی مسترا عمرا۔ و حضرت زید رضی اللہ تعالی عنہ ہم ہجرت کو گوں۔ اور ای طریقہ حضرت زید رضی اللہ تعالی عنہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ زمانہ ہا شہید کنگ بو۔ یمامہ میدانا بدبخت مسیلمہ کذاب مقابلہ ہا ختم نبوت عنوانا وھدی کہ جنگ بوگا ہا، حضرت زید بن خطاب رضی اللہ تعالی عنہ شہید بو۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ سک گریت، وتی برات شہادتا سک باز غمگین بو۔ و فرمائنتی، اسلم قبلی واستشهد قبلی، منی چون خوشبختیں براتیا کہ منا چی ساری مسلمان بو و منا چی ساری شہادتی ہم نصیب بو، منا چی ساری مسلمان بو، منا چی ساری شہادتی نصیب بو۔ گریتے ہمیں گپے جا حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہوا کہ ہم یمامہ میدانا یہ برات حضرت زید بن خطاب رضی اللہ تعالی عنہ شہید کنگ بو۔ چونکہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ چی ساری مسلمان بوتگا، اور ای طریقہ واجہ چی ساری ہم شہید بو۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ زمانہ حضرت زید بن خطاب رضی اللہ تعالی عنہ شہید کنگ بو۔ تو بہرحال ای طریقہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گوتی ساتیانی گوما، وتی احبابانی گوما ای طریقہ ہجرت کو، داں کہ شتاں مدینہ شریف سر بوت۔ نو کافراں چارے حالات بے انتہا خراب ہیں۔ اے و مردم مسلمان یک یک کا روان ہیں۔ مسلمان مرچی ای شتا باندا آ روگائیں، باندا آ روگائیں۔ مسلمان روان روان داں کہ کس پش نہ کپ سوائے کمزوریں مسلماناں کہ آہاں دگہ راہ نیستا۔ چمیشا واجہ بھی آہانی واسطہ دعا کو، والمستضعفین من المؤمنین۔ مولا، ہما غریب مسلمان و مومن کہ آہاں گنجائش نی مدینہ آہگے، آہاں مدد بکن، آہانی واسطہ راہی در بکن کہ آہاں راہ بھی نہ زاناں۔ اور ای طریقہ آہاں زیادہ راہ بھی گون نے، توشہ بھی گون نے، آہاں مدد بکن، آہانی واسطہ راہ پچ بکن۔ کمزور مسلمانانی واسطہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم دعا کو کہ اللہ ایشانی راہ پچ بکن، بزگ۔ تمامی مدینہ، مکہ خالی بوان، لوگانا کبل لگان۔ یک یکا تمامی صحابی مکہ یلا دیانا مدینہ شریف روانا، لوگ تالا بوانا، کفل بوانن۔ دانکہ بچوکیں مردم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بچوکیں مردم حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، بچوکیں مردم حضرت علی رضی اللہ تعالی عنہ، بچوکیں مردم آراما مسلمان کہ آہانا گنجائش ہچ قسم نی ماں سفرے۔ چیزے مسلمان کمزوریں، حضرت علی ءِ گوما، حضرت ابوبکر صدیق ءِ گوما، دو جہان ءِ سردار محمد رسول اللہ ءِ گوما، دگہ کس نے مکہ شریف ءَ، تمامیں لوگ کبل انت۔ مردم دراتک شتاں۔ مسلمان یا یک دران، بچتگیں مردم ہمیشاں۔ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ السلام گوشی، واجہ منا اجازتیں برویں۔ واجہ فرمائنی، تو اشتاپ مکن، بلکہ اللہ ترا سنگتی بدن۔ تو اشتاپ مکن، بلکہ اللہ ترا سنگتی بدن، بلکہ ترا اللہ ہمراہی بدن۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائنی، منا نو شک بو، یا تو اشیں کہ واجہ منا وتی ہمراہی برگ لوٹی، یا تو اشیں کہ ہما مسلمان کمزور ہیں، ہچ گنجائش آہاں نی، ہچ سہارا آہاں نی، یا تو اشیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں کمزوریں مسلماناں منی ہمراہ کنگ لوٹی، بیچارہ بزگاں اشانا برگوں۔ تو من چارے اے دوئیں راہانی توکا یک راہے گڑا ہستیں۔ اور اے طریقہ فرمائنی کہ من وتی دو ہشتر باقاعدہ وتی لوگا چاریں تو کاو بچکو۔ دو ہشتر من بہازو وتی لوگا کو، آدگہ ہشتر جنگلا چرگا ہاں، پلو باغاں چرگا ہاں۔ لیکن اے دوئیں ہشتر من وتی لوگا کتاں کہ اے دوئیں ہشتراں من ہچبر دگہ جگرا نہ دئیں۔ اے واسطہ کہ پیغمبر علیہ السلام اچانک گوشی برا روگیں، ہشتر منی جنگلا چرگائیں۔ و اے طریقہ گڑا واجہ فرمبرداری کامل نبی۔ من وتی لوگا کتاں، لوگا کاو بوچ کتاں۔ ہر ٹیبا، ہر وہدا، ہر وقت و پاسا کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی بریں روگیں، گڑا منی سواری حاضر بی بی، تاکہ خدمت کامل بی بی۔ اے نیتا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے طریقہ خدمت واسطہ وترا حاضر کتگا و مسلمان تمامیں دراہان روان داں کہ نوکیتی نمبر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام چے طریقہ مکہ شریفہ چے وڑا یلہ کاں اور چے وڑا وتی سفرا مدینہ شریفہ چے رنگا چے ترتیبا جاری کاں، آئندہ انشاءاللہ مزید تفصیلات بیان بی۔ اللہ تبارک و تعالی مار شمارا اے گپانی سرا صحیح سمجھگ و عمل کنگے توفیق نصیب بکن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔